اليوم موضوع جديد اخذناه، عندنا التفاضل. كلنا احنا نعرف التفاضل انه هي مادة سهلة، بس عندنا مشتقة العدد الثابت يساوي صفر، بمعنى انه من يشتق العدد اي عدد، يعني مثلا واحد مع اثنين ثلاثة اربعة، الواحد يساوي صفر، معناه هجرنا شو انت لا دقيت الباب، شو هو؟ تعال هنا، تعال هنا. استاذ والله ما ادري استاذ. تعال اوقف هنا. استاذ والله ما ادري. ابني اوقف هنا، اوقف هنا، صار في، يلا. وين كنت؟ استاذ والله بيتنا بعيد، سيارات ماكو، ما اشوف بيت. إيه. يعني وين الحين؟ اغسل ملابسي، انظف هدومي. وانا امك هنا تسوي لي اشياء. ابني الزم الباب واطلع، عندنا موضوع جديد، اطلع. استاذ مو ابني اطلع. استاذ. ابني اطلع. مو استاذ. باي. مشتقة العدد الثابت يساوي صفر. يعني مثال بالانجليزي، شو عندك بالنسبة لراسكم على راسكم؟ هاي وين محمد؟ ارجع ما كان شنو هاي؟ منك نتعلم. ناخذ المثال ال y، ونشتق ال y، يعني المفروض يعني شنو المادة نشتق؟ هاي شو يسوي؟ العكس. جيب موبايل. استاذ ما جيب موبايل، ما عليك، استاذ جاي يشرح تعبان وانت تخاطب فوق قاعد يسمع حوارات، ليش حوارات؟ ما سمعتها زينب علياء. يعني مرة سوينا مرة ثانية خوش؟ خلاص استاذ، استاذ كلنا ارقام رياضيات يا استاذ، وانت قاعد تشرح يا يا ابني بدون حكي. العكس استاذ. نكمل مشتقتنا الثابت y من طبعا طلاب يعني السؤال ال y مثلا هو على مثال y يساوي 3، من يشتق؟ يعني مشتقة العدد يساوي صفر، صح. بمعنى اي رقم يعطيك يساوي صفر. ال y يساوي 4، صح، من يشتق؟ يعني شباب اعطيكم مثلا صح. 3 3 صح. هذا رقم تليفون مال مثال اعطيه. صح. طبعا هسه مو معنى يساوي صح. يقول لي انا 5 منتن. وين؟ مو 5 0 هذا. يعني نفس البيت. صح. شنو صار؟ صح. تقوم قوم حل هذا المثال، شيء واحد صديق شنو؟ واحد يساوي، راح اسوي المشتقة هذا؟ صدق. ابني حل شنو هو؟ ابني هذا القلم، شنو جاهز هذا؟ ابني هذا القلم. استاذ كله. اي ابني كله، يلا. شلون كنت؟ ما اعرف مثل ما عندك. هسه انت بالواقع الامتحان ايش راح تسوي؟ كوك. حبيبي مشتقة اولى، شنو مشتقة ثانية؟ شلون اشتغل؟ والله انا صار لي ساعة ما امتحن نفسي، ليش؟ ترى ما لي داعي. كل ما ابني معي ليش خليك توصل هذا الموضوع افتح؟ زائد والله. صح. ليش ما تحدد؟ درس الرياضيات صعب، احب ويحب بالليل كنت هاي بنات بنات. ايه. راح يقول هذا يا حقير يا ما مربى يا سرسري شمر علي هاي الورقة، استاذ مفتهمنا هاي الكريسه. صح، درس جاي امتحان وانا صح. انا طالب. صح. المشتقة الأولى ايش تساوي لنا؟ المشتقة الأولى x تربيع زائد x أس 4، من راح نشتق؟ حبيبتي عندي امتحان وكل شيء ما قالت، تدري ايش راح اكتب جواب السؤال الاول؟ راح اكتب احبك. جواب السؤال الثاني راح اكتب اموت عليك. جواب السؤال الثالث راح اكتب بطانين تمام، خلاص يعني راح نرقص. امشي امشي مصطفى امشي، راح نرقص، امشي يا ابو الناس. المشتقة الثانية راح تكون 2 زائد 24 x. هاي المشتقة مشتقة ثالثة، هاي راح تروح شو ما عندي من زين. راح تروح هاي شو ما هو؟ 24. شو ماكو من عندك؟ شنو؟ بابا على الرياضيات. هاي فيزياء. امتحان والله كيف تقرون؟ تخرج قاعدين. ضرب. شيك. لك هذا ضرب كله. هذا السؤال مو؟ صوتكم ملاك. قمطنا هذا. والله قمط. قمط اللي ورقتك، اطلع برا، انت مشاكل. يا بابا. اوه شوف. وين عارفك عارفك. حبيبي ايش فيك؟ اللي هلا هلا، شوف قاعد بصف شلون فيه في الامتحان. امتحاننا اليوم. علي حبيبتي كاتب اسمها على الورقه، ايش فيه؟ صح. هاي شنو جابكم يعني؟ ترى انا هم كنت طالب مثلكم وما اعرف دوركم، يلا كل من يرجع المكان وامتحن، يلا قوم، تقوم هنا. استاذ. قوم، هذا شنو هذا الشيء؟ ما يصير ابني. اوه. ما يصير. اوه. ابني ما يصير. انت دفتر. استاذ تعلمنا. ليش ما يصير؟ بابا قوم هنا. ورد. قوم ابني. ابني قوم هنا. ساعدك يا بابا استاذ. خطيه استاذ. خطيه استاذ. ترى قومك انت خوش طالب. يلا لك انا على هذا اذا ما ادت شيء انا مو محمد يطردني، مو بصير فوق اتبعني. هاي شو ضايع؟ ها انت اي بس شلون اسئلة؟ سهلة تخبط. كتبت اسمه مو؟ يا كتبت اسمك ما قايل انت. انا من اخذت الكم قدام. شو لك روح لك روح امشي روح روح. لا جوك. ليش ضربتك؟ بعد من جاني لا يا الله. شلون في الامتحان؟ قاعد قاعد تموت. شلون في الامتحان؟ ما يصير قدامك انا فارغة. يا الله، بقانون 13 غلطة راح يقول انا غشاش. غشاش.